زاده اللي خلاو المدينه تكمل تعيش وتكبر، وهذوما الناس اللي باش نحاولوا نحكيو عليهم شويه اليوم بجميع انواعهم واختلافاتهم. وهذاك علاش اليوم احنا معانا سي عبد الحميد لرقش، مدام دلندا لرقش، مدام عفاف مبارك، سي حسام الدين شاشيه، باش نقول ولد تونس وسهام زاده مرحبا بيك. ناس المدينة، مجتمع المدينة، نساهم كانوا الحاضرات المتغيبات. علاش غايبات؟ على خاطر لو كان نرجعوا وانا كمؤرخة باش تكتب على المدينة وعلى المجتمع نتاعها خاصة، فما نلقاوش برشا، نقول بالكش ما نلقاوش حتى شيء باش نكتبوا عليهم ونذكروا باللي عملوه، لانه النساء كانت رغم التغييب نتاعهم في هالكتابات هذه كانت حاضرات بصفه كبيره، وما تنجمش ما تكونش نساء حاضرات في هالمجتمع. المدينه متوزعه، الاحوم متوزعه الى احياء راقيه واقل والى ارباط. النساء في هاك المجتمع هذاك كانوا هزين المجتمع، رغم انهم ما كانوش قلنا يكتبوا عليهم، لكن لو نحركوا شويه هاك الذاكره باش نلقاوهم. ونخليني نقول هما ذاكرة المدينه. L'histoire de la ville de Tunis, l'histoire de ces gens, il y a plusieurs manières de la raconter. Il y a une manière qui est plus ou moins officielle, celle de l'histoire des pouvoirs qui ont fait la ville, les pouvoirs qui ont gouverné la ville, celle de sa prospérité économique, de son rôle social et politique dans un territoire. Mais il y a de nouvelles manières d'aborder l'histoire de la ville, c'est l'histoire des gens qui ont peuplé la ville. Et les gens qui ont peuplé la ville viennent de plusieurs horizons. Les gens qui ont peuplé la ville, ce sont les artisans de la ville, ceux qui ont produit dans la ville. Ce sont les savants de la ville, les étudiants de la ville, la jeunesse urbaine, les communautés urbaines. Et la ville de Tunis, surtout au XVIIIe et XIXe siècle, était vraiment la ville cosmopolite par excellence. Tout d'abord, elle était divisée en plusieurs espaces. L'espace de la dévotion autour de sa grande mosquée, l'espace de la production et de la vie commerçante autour de ses souks, et les espaces résidentiels, en commençant par la ville haute, la ville bourgeoise, avec ses rues prestigieuses, avec son aristocratie urbaine, avec les gens du Makhzen, de la bureaucratie de l'État, et en plus les espaces des gens ordinaires, l'espace de la Hara, celui des Juifs, l'espace des quartiers populaires, des faubourgs, et la basse ville, celle qui s'oriente vers la mer, des communautés chrétiennes qui ont peuplé cette zone. Entre ces communautés, il y avait certes des clivages, il y avait des séparations, mais il y avait des échanges, et il y avait des lieux d'échange. Et faire l'histoire de cet ensemble, c'est faire l'histoire d'une mémoire urbaine, une mémoire collective et des mémoires individuelles plus particulières. La Médina a toujours été un lieu de rencontre, d'échange, de diversité. À un certain moment de son histoire, la Médina est devenue un lieu de rencontre, d'échange, de communautés de différentes origines. Et la Hara était en quelque sorte un des espaces de cet échange et un espace qui était réservé à la communauté juive. Cet espace n'était pas exclusivement réservé à la communauté juive, c'était un espace à la fois où on trouvait Yehoud ou Twensa مع بعضهم. C'était un espace d'échange. Ce que la mémoire a gardé de ce lieu, une vision nostalgique où la vie était plus heureuse, où la rencontre avec l'autre était beaucoup plus facile et où on était protégé par la communauté et on était protégé par la ville. الأندلسيين ولا الموريسكيين
اللي هما جاوا لتونس أبارتير من 1609 وسكنوا عديد المناطق في تونس. وبطبيعة الحال أول مدينة استقبلتهم هي مدينة تونس. دونك نجموا نحكيو على ناس مدينة أو ناس جاوا من خارج مدينة تونس، وفي فترة نجموا نقولوا قصيرة في أقل من قرن أصبحوا يعتبروا من سكان مدينة تونس. الوافدين هذم أو اللاجئين اللي فيما بعد ولاو سكان المدينة لعبوا أدوار عديدة على المستوى الحرفي. مثلا اليوم نحكيو على صناعة شاشية كصناعة تونسية أو كشيء من الهوية التونسية اللي طورها أو يعني أدخلها لتونس هما الموريسكيين. أيضا الجبة يعني لعبوا دور كبير في صناعة الجبة أو مختلف الصناعات الحريرية ولا السفساري اللي هي كلها اليوم أشياء أو ملابس تعبر عن الهوية التونسية. أيضا في صناعة العطورات كيف الموريسكيين كانوا فيهم عدد من الصوفيين ولا المتصوفة، مثلا سيدي عبد القادر بن عاشور اللي جاء من مدينة سلاف المغرب سنة 1628. أيضا فما صوفي آخر شهير هو منصور النشار اللي كان موجود في مدينة تونس، بالإضافة إلى صوفيين آخرين. الناس اللي مجينا، الناس اللي مشيت والناس اللي جات، والثقافات اللي مشيت والثقافات اللي جات، فما برشا من الثقافات هذوما والناس اللي سكنوا المدينة وبناوها وعمروها فيهم برشا اللي نفكروهم، اما فيهم برشا زاده اللي المدينه نسيتهم. النساء، الاقليات الجينيه كما توانسه اليهود اللي المدينه نسيتهم ولا تنسيتهم وقت اللي مسحت الاثر المعماري نتاعهم. ولكن رغم ذلك المدينه زاده ما نسيتهمش على خاطر قعدت بتفكرتهم في الاسامي نتاعهم في سوق القرانه في السيناغوغ نتاعهم. وزاد ناس اخرين المدينه ممكن ما تفكرتهمش برشا كيما الحرفيين ساعات، كيما المهمشين، كيما الفقراء اللي رغم كل شيء عمروا المدينه وسكنوها وعطاوهم من روحها ومن روحهم هما ومن ثقافاتهم ومن اختلافاتهم. واحنا حابين اليوم نوريه ولا نحكيه على هالناس هذوما اللي المدينه، احنا نقولوا المدينه، ما المدينه زاد الناس الاخرى اللي عايشه في المدينه، وزاد الناس اللي كتبت على الناس اللي ساكنه في المدينه هذه واللي مش ديما تتفكرهم. واحنا اللقاء هذا حبيناه يكون نوع من الحديث الشيق الحقيقه، وانا نشكر الناس اللي حضرت الكل ومتعونا بالاضافات نتاعهم على حاجه كيما هكا. ونحن معناها نتمناو انه اللقاء هذايا يخلي الناس تتفكر اللي كل ذاكرة وكل جماعة عندها تاريخ وراها، ويمكن التاريخ هذاك ما يكونش ديما تاريخ متاع إنجازات، ولكن ساعات إنجازات بسيطة خلت المدينة اليوم هي مدينة تونس اللي نعرفوها ونحبوها ونحبوا نحافظوا عليها بالاختلافات متاعها وبالثقافات المتنوعة متاعها اللي ممكن ما كانتش هي معناها عندها دور رئيسي، ولكن على مر العصور كان عندها دور باش انه مدينه تونس تكون المدينه اللي نعرفوها اليوم. ما فيزيون دي شوز انا زاد نرى حاجه انه المدينه ريالمون ما تنساش مليها. المدينه جينيرالمون على سي ميكانيزم دو سو رابلي الامثال لي ليجوند اوربين اتسيتيرا، ثم حاجه تخليك تتذكر بها الكوميونيتي. مي بوتيتر سي لي انستيتيسيون اللي هما نساو. انا بور موا جو دي توجور ثم تاريخنا وثم تاريخكم. Les capsules de transmission de la mémoire, ce sont les femmes. Elles sont, même si elles sont à l'intérieur, même si donc elles vont transmettre cette mémoire qu'elles ne voient pas, elles sont à l'intérieur et elles vont transmettre quand même. Et la deuxième chose, je pense que ça vient directement, tout de suite après ce qui, tout de suite, c'est la culture matérielle. Oui. Parce que la culture matérielle, ce qu'elle est, voilà, ça devient l'histoire de ceux qui n'ont pas documenté leur propre histoire, de ceux qui n'ont pas eu l'opportunité de l'écrire, ou de figurer. Les femmes, et puis voilà, tous les subalternes, tous ceux qui sont oubliés.